انشاءاللہ میں اپݨے ویوریں کوں ہک سرپرائز ݙیوݨ والا ہاں۔ پاکستانی جو کریسی، دیسی جگاڑ کریسی۔ کھجی کپ تے سنگل ماری ویندن۔ او سامݨے سولنگ دے اتے چڑھدا پئے۔ او میرے خیال کھجی آ تے ٹائر دے وچ پھس ڳئی ہے۔ میرے خیال ٹریکٹر دا گیئر پھس ڳئے۔ ہݨ نکتے۔ ہک کھجی پہلے گھیل ڳئے، ہک ݙوجھی گھیلی ویندے۔ اے سامݨے وی تہاکوں نظر آندی پئی ہوسی، اے سامݨے پئی ہے۔ اے سامݨے، اے پہلی کھجی ایہا پئی ہے جیڑھی چا ڳئے۔ اے ݙوجھی چائی ویندا ہے۔ السلام علیکم ویورز، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہو؟ امید ہے میرے سارے ویور ٹھیک ہوسن۔ تے میں ہݨ اڄ، میں حالی تک فریش کائنی تھیا۔ میں آپ یعنی کہ ٹریکٹر دا تھوڑا جیہا کم کیتم پیا، او چھٹی سے گندم، تاں روٹر شوٹر مارے سے پیا، ݙوجھا ٹریکٹر آیا ودے تے کھجی کپی پئے نا اوں جگہ دے اتے۔ تے ولا گھیل گھیل تے ٻاہر سٹیندے کھڑن۔ میرے کول پہلے مڑی کیمرہ کائنا، موبائل کائنا، موبائل گھر پیا، میں ٹریکٹر تے ہامی۔ لیکن شغل ہی پہلے پہلے دفعہ لائے، جیڑھے پہلی دفعہ گھیل تے آئے۔ ݙیکھو ساری اے لائن بݨی پئی ہے، سامݨے گھیل گھیل تے آندا کھڑے۔ کھجی دا نشان ہے جیڑھا ہے، کھجی گھیل تے آندا کھڑے۔ اے میرے والی زمین جیندے وچ میں روٹر مارے پیا۔ میں ہݨ تک خود، میں ہݨ فری تھیاں تھوڑی دیر پہلے۔ کھجی کھڑے گھلیندے ہن، میں کہیا چلو انہاں دا لادا شغل ݙے گھناں، تھوڑا ویڈیو بݨا کے نا بعد فریش تھیساں۔ ایں وجہ واسطے میں حالی ولا فریش کائنی تھیا، میں ولا ہنے توں نکلیا آیا۔ اساں ماشاءاللہ جیڑھے پاکستانی ہیسے نا، اساں کریندے جگاڑ ہیسے۔ ہݨ انہیں ٹوٹے کیتے نے، حالانکہ انہاں دا حق بݨدا ہا، اے اینکوں ٹوٹے، چھوٹے چھوٹے ٹوٹے کر تے، ہک ریڑھی تے یا کوئی چیز تے لݙ ونڄن ہا، لیکن کو انہیں کیا کم کیتا، سنگل پا تے گھیلݨ شروع کر ݙتے۔ اے ہݨ تریجھا ٹوٹا پئے اوں جگہ دے اتے، اوئے سامݨے او کھجی کپیندے کھڑن۔ او جوان کہاڑی دے نال اوݙے ݙٹھے وے، سیٹنگ شیٹنگ کریندا کھڑے۔ اے ہݨ تریجھا ٹوٹا پئے، ہݨ ہوں کوں گھیلݨ ویندے پئن۔ جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا حالی تک، تاں او کر گھنن سبسکرائب، تاں ول سٹارٹ کریندے پئے ہیں زبردست، انٹرسٹنگ اور مزیدار ویڈیو۔ تریجھی کھجی دے وچ چین پاتی پئن تے ہݨ ہوں کوں گھلیندے آندن۔ چین ویور پا کے ݙیندے تے او سامݨے ݙیہدے وے، ایسا ایسا گھلیندا آندے۔ اے چھوٹی، پہلے والی کولوں چھوٹی ہے۔ اے پہلے والی کولوں چھوٹی ہے۔ ماشاءاللہ ظہر the time تھی ڳئے، تقریباً 1:15۔ اذاناں وی ماشاءاللہ ملدیاں۔ کیا ہے، گیئر پھس ویندے؟ اچھا۔ تاں اساں وی ماشاءاللہ کم شم فائنل کر گھدے سے، مکا گھدے سے فنش۔ تاں نماز the time ہے، ہݨ تھوڑا میں فریش تھینداں، فریش تے ول نماز پڑھدے اللہ دی، انہیں بعد ول اپݨے باقی معمول دے مطابق کم کاج کریسوں۔ Welcome back viewer, fresh تھی تے میں ایزی تھی تے بالکل ہݨ فری تھی ڳیاں۔ تاں ویور انشاءاللہ ݙوجھے تریجھی ݙینہوار تک، ݙو ترے ݙینہہ تک انشاءاللہ میں اپݨے ویوریں کوں ہک سرپرائز ݙیوݨ والا ہاں۔ ٻہوں ہی کمال سرپرائز ہوسی۔ اور انشاءاللہ تقریباً ݙو ترے ݙینہہ تک، کوشش میݙی ایویں کہ ݙو ترے ݙینہہ تک تہاکوں ہک میں کمال سرپرائز ݙیواں اور انشاءاللہ تہاکوں ݙیکھ تے خوشی تھیسی اور زبردست سرپرائز ہوسی۔ اڄ روٹر شوٹر مار اپݨی گندم دی کاشت مکمل کر تے میرے ہمسائے وی ٹریکٹر گھن کے آ ڳئن، تاں او وی روٹر شوٹر لئی ودن تے اپݨے سارا فائنل کریندے پئن کم۔ اصل سیزن ہے نا ویور، کیونکہ زمیناں ساریاں خالی تھی چکن، تاں ہݨ ہر کوئی مطلب ہے اپݨے رڑھیں شڑھیں، گندم شندم ساری اپݨا کاشت کریندا پئے۔ کجھ میݙے ویور سوچیندے پئے ہوسن کہ کیڑھی ڳالھ، کیڑھی چیز دا سرپرائز ساکوں ݙیوݨ والا ہے۔ تاں ویور سرپرائز میرا کمال ہوسی انشاءاللہ۔ اے ویور جیڑھیاں او کٹیاں نے، ہک اے ہے تے او ݙوجھی سائیڈ تے ہے۔ اے جیڑھیاں ٹریکٹر نال گھیلی ودے۔ کھجیاں کٹیاں کیوں نے؟ موسم کوں چلو، کھجور پنڈ شنڈ تھی پوندی ہے اور پنڈ وی ماشاءاللہ انہاں دی کمال ہوندی ہے۔ اے سامݨے دُڈ بچا پیا ہݨ۔ اے چھوٹے چھوٹے تھیاں ݙیکھݨے نے کݙی تھی آئے نا۔ واہ واہ، روٹر نال زمین بالکل پریس تھی ویندی ہے، چوری والی کار۔ ایݙے ویور بالکل پریس تھئی پئی ایں جگہ تے ݙیکھو۔ روٹر مارݨ نال زمین بہت خوبصورت تھی ویندی ہے۔ ہاں۔ واہ سئیں واہ۔ واری ہے۔ زور دا ماری۔ ہاں، ایں مریندی۔ اپݨا بیٹ چا وا کھیݙ۔ نہیں وی کھیݙدا۔ ویور میں ہک پچھلا ولاگ بݨایا، میں اتھیں داݨے چھٹیندا ودا ہم، یعنی کہ ہل شل مریندے ودے ہاسے۔ تاں او گندم ݙیکھو ساݙی ماشاءاللہ پہلا پاݨی لڳا پیا ایندے وچ۔ اے کتنا ہک وݙی وݙی تھئی پئی ہے۔ ساری بالکل سرسبز تھئی پئی ہے۔ وقت دا ویور پتہ نہیں چلدا۔ ہݨ کجھ ݙینہہ پہلے میں اتھیں ہک ہل چلیندا ودا ہم، ہک بݨا جوڑ زمین سیٹ ودا کریندا ہم۔ تے ہݨ ݙیکھو کہ او مطلب ہے، گندم ڄا وی ڳئی ہے، پاݨی وی لڳ ڳئے۔ تاں ہک ݙینہہ او وی آ ویسی کہ تھریشر وی لڳ ویسی۔ مطلب ہے کہ ٹائم the پتہ نہیں چلدا۔ سردیاں دے اوویں خاص طور جیڑھے ݙینہہ ہوندے نا سردیاں والے، ایندے وچ تاں خاص پتہ نہیں چلدا ݙینہوار دا۔ کماد دیاں فصلاں وی تیار تھیاں کھڑیاں۔ تاں ہݨ نوٹس لڳے پئے ہن شوگر ملیں دے، تقریباً میرے خیال وچ کوئی 24 تاریخ دا آہدے پئے ہن۔ 24 تاریخ کولوں اے شوگر ملاں وغیرہ وی چل ویسن۔ اوویں کٹائی تے شروع تھی پئی، کوئی لوک کٹائی کیتی پئے ڳڑ شڑ بݨاوݨ واسطے۔ ہکل لیویس، ہکل لیویس۔ ہکل لے، توں ݙے۔ اوئے، توں ݙے ہکل، ہکل لے۔ انہاں کبوتراں آلی دی آواز میرے گھر تک آندی پئی۔ میں آکھیا، میں کیڑھی جگہ تے کھوکھا رکھی؟ خیر کوئی ہل چھل مریندی مریندی کوئی پتہ نہیں خراب تھی ڳئی یا کیا مسئلہ انہاں تھیا کھڑا ہے۔ زمین دے وچ کھڑے تے بندہ وی بالکل کوئی کائنی۔ ہر کوئی بس جیویں جیویں زمیناں جیہاں خالی تھیندیاں نا، اپݨا گندم شندم سیٹ کریندے آندن، رہیندے آندن۔ ݙیکھو ویور، کماد دیاں فصلاں تے مطلب تیار تھیاں کھڑیاں، تاں چاول جیڑھی فصل ہے ساری کٹی چکی ہے ایں ٹائم۔ سامݨے جیڑھے ݙو چھوہر کھڑے ہن، اے کبوتر شبوتر اس جگہ دے اتے، او سامݨے نہیں، او سامݨے گھر نظر آندے پئے، اتھیں کبوتر رکھے ہن، اتھوں اݙ کے اتھاں آندن۔ اے تک ٻہݨ نہیں ݙیندے، او کھاوݨ پیوݨ دی خاطر اتھاں تلے جو لہݨ پوندن نا، اے ول انہیں کوں اݙار چھوڑیندن۔ تاں ویور، ساݙے دیہات دا ماحول نا، دیسی ماحول، ماشاءاللہ دی، اپݨا دیسی زندگی آکھ گھنو، دیسی ماحول آکھ گھنو، زبردست ہے، کمال ہے، کوئی شور شرابہ نہیں، سکون ہے بالکل۔ کجھ ݙینہواراں سموگ رہ ڳئی تاں کجھ تقریباً ݙو ترے ݙینہہ تھی ڳئے تاں دھپ نکل آئی ہے۔ تاں آہستہ آہستہ ہݨ سردی دی شروعات وی تھی ڳئی خیر نال۔ ول گڈے، بند جتیاں، موٹے موٹے کپڑے تے بندہ ایویں ہک دفعہ لکیا ودا ہوسی۔ تاں انشاءاللہ ویور، جیڑھا میں تہاکوں سرپرائز آکھیا نا، انشاءاللہ کمنگ سون، ٻہوں جلد آوݨ والا۔ ویور جیڑھے میرے نال، میرے پیارے پیارے ویور جڑے ودن نا، میرے نال ایویں جڑے ودے راہون، میریاں ویڈیو مس نہ کرائے۔ انشاءاللہ جیڑھی سرپرائزنگ ویڈیو ہوسی، او کمال ہوسی۔ تاں ویور، ٹائم تھیندا پئے 5 وڄ کے 6 منٹ، یعنی کہ مغرب the time تھیندا پئے۔ تے میں ایں ٹائم آکھݨا اپݨے گھر دے نال، اے ہے پل نہر آلی، نہر ساݙی پئی ہے سکی ایں ٹائم۔ میرے گھر دے نسبت اتھاں کر سگنل زیادہ ہوندن، یعنی کہ میں اتھاں کر ویڈیو اپلوڈ ایزیلی کر سکدا۔ تاں میں آکھݨا اتھاں ویڈیو اپلوڈ کراں۔ تاں اتھیں ہی کریندے پئے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی، تاں اچھی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔